السلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليڪار دادو رپورٽ حاڪم Mashori international organisation of journalists fourth pillar media watch dog Sindh chapter جو اجلاس دادو پريس ڪلب جي conference hall ۾ senator executive committee member Sarwar Jalal Solangi جي قيادت ۾ ٿي گذريو ان موقعي تي chief coordinator Sindh doctor Aftab Bhand vice president fourth pillar T V U S A Abdulhai Adil Mahesar موجود هيا مرڪزي صدر فاروق مزار مراز جي هدايت تي fourth pillar Sindh vigilant media watch dog Sindh chapter شهيد صحافي نصرالله گڏاڻي شهيد جان محمد مهر جي قاتلن جي گرفتاري جو مطالبو ڪيو ۽ معصوم پريا ڪماري جي بازيابي جو به مطالبو ڪيو ۽ ان ملاقات دوران فورٿ پلر سينٽر چيپٽر ۾ ڪجهه نوان دوست شامل ڪيا ويا جنهن ۾ گل شير سولنگي، نديم شاهاڻي، راحيل راجپوت، نازش پنور شامل هيا. اجلاس ۾ موقف اختيار ڪيو ويو ته سڄي سنڌ ۾ صحافين تي ڪوڙا ڪيس ٺاهيا پيا وڃن، صحافين کي سياسي حلقن ۽ بيوروڪريسي پاران هراسان ڪيو پيو وڃي، اهڙي عمل جي مذمت ڪريون ٿا ۽ اعليٰ اختيارين کان مطالبو ڪريون ٿا ته نوٽيس وٺي صحافين جا مسئلا ترجيح بنيادن تي حل ڪيا وڃن. ان موقعي تي پير بخش شاهاڻي، مختيار علي سومرو، محرم شينو، اعجاز علي سومرو ۽ ٻين شرڪت ڪئي.